بسم الله الرحمن الرحیم اللہ کے نام سے شروع جو بہت مہربان رحم والا۔ ویل للمطففین الذین اذا اکتالوا علی الناس یستوفون واذا کالوهم او وزنوهم یخسرون ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين كلا إن كتاب الفجار لفي سجين وما أدراك ما سجين كتاب مرقوم ويل يومئذ للمكذبين الذين يكذبون بيوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون ثم إنهم لصالو الجحيم ثم يقال هذا الذي كنتم به تكذبون۔ کم تولنے والوں کی خرابی ہے وہ کہ جب اوروں سے ناپ لیں پورا لیں اور جب انہیں ناپ تول کر دیں کم کر دیں۔ کیا ان لوگوں کو گمان نہیں کہ انہیں اٹھنا ہے ایک عظمت والے دن کے لیے جس دن سب لوگ رب العالمین کے حضور کھڑے ہوں گے؟ بے شک کافروں کی لکھت سب سے نیچی جگہ سجین میں ہے، اور تو کیا جانے سجین کیسی ہے؟ وہ لکھت ایک مہر کیا نوشتہ ہے۔ اس دن جھٹلانے والوں کی خرابی ہے جو انصاف کے دن کو جھٹلاتے ہیں، اور اسے نہ جھٹلائے گا مگر ہر سرکش گنہگار۔ جب اس پر ہماری آیتیں پڑھی جائیں کہے اگلوں کی کہانیاں ہیں، کوئی نہیں بلکہ ان کے دلوں پر زنگ چڑھا دیا ہے ان کی کمائیوں نے۔ ہاں ہاں بے شک وہ اس دن اپنے رب کے دیدار سے محروم ہیں۔ پھر بے شک انہیں جہنم میں داخل ہونا ہے، پھر کہا جائے گا یہ ہے وہ جسے تم جھٹلاتے تھے۔ كلا إن كتاب الأبرار لفي عليين وما أدراك ما عليون كتاب مرقوم يشهده المقربون إن الأبرار لفي نعيم على الأرائك ينظرون تعرف في وجوههم نضرة النعيم يسقون من رحيق مختوم ختامه مسك وفي ذلك فليتنافس المتنافسون ومزاجه من تسنيم عينا يشرب بها المقربون إن الذين أجرموا كانوا من الذين آمنوا يضحكون وإذا مروا بهم يتغامزون وإذا انقلبوا إلى أهلهم انقلبوا فكهين وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون وما أرسلوا عليهم حافظين
فَالْيَوْمَ الَّذِينَ آمَنُوا مِنَ الْكُفَّارِ يَضْحَكُونَ عَلَى الْأَرَائِكِ يَنظُرُونَ هَلْ ثُوِّبَ الْكُفَّارُ مَا كَانُوا يَفْعَلُونَ हाँ हाँ, बेशक नेकों की लिखत सबसे ऊंची महल इल्लियीन में है। और तू क्या जाने इल्लियीन कैसी है। वो लिखत एक मोहर किया नविश्ता है कि मुकर्रब जिसकी जियारत करते हैं। बेशक नेकूकार जरूर चैन में हैं। तख्तों पर देखते हैं तो उनके चेहरों में चैन की ताजगी पहचाने। निथरी शराब पिलाए जाएंगे जो मोहर की हुई रखी है, उसकी मोहर मुश्क पर है। और उसी पर चाहिए कि ललचाएं ललचाने वाले, और उसकी मलूनी तस्नीम से है वो चश्मा जिससे मुकर्रबान बारगाह पीते हैं। बेशक मुजरिम लोग ईमान वालों से हंसा करते थे, और जब वो उन पर गुजरते तो ये आपस में उन पर आंखों से इशारे करते, और जब अपने घर पलटते खुशियां करते पलटते, और जब मुसलमानों को देखते कहते बेशक ये लोग बहके हुए हैं और ये कुछ उन पर निगहबान बनाकर न भेजे गए। तो आज ईमान वाले काफिरों से हंसते हैं, तख्तों पर बैठे देखते हैं। क्यों कुछ बदला मिला काफिरों को अपने किए का।